الحمد لله وڪفيٰ والصلوة والسلام علي سيد الانبياء والمرسلين وعلي آله وصحبه اجمعين اما بعد ناظرين السلام عليڪم ورحمة الله وبرڪاته رمضان المبارڪ جو مهينو جيڪو پنهنجي اختتام ڏي وڌي رهيو آهي ۽ اسان ڏسون ٿا ته ٻه عشرا گذري چڪا آهن هاڻي آخري اهو عشرو اسان وٽ موجود آهي ان عشري ۾ هڪڙي رات آهي جنهن کي ليلة القدر چيو ويندو آهي. وڏي عظمت واري رات آهي. الله رب العالمين فرمايو ته خير من الف شهر يعني هزار مهيني کان بهتر رات آهي يعني ڪي 83 سال کان زياده جي عبادت ٿئي ٿي ته الله تعالي اسان کي اها رات ڏئي ڪري اسان تي اهو احسان فرمايو ته اسان ان هڪ رات ۾ عمل ڪري جيڪو آ 83 سال جي عبادت کان زياده جو اجر حاصل ڪري سگهون ٿا. ليلة القدر کي ليلة القدر ڇو چيو ويندو آ؟ ان جون ٻه وجه اهل علم بيان ڪيون آهن. هڪڙي وجه ته اها آهي ته قدر جي معنيٰ هوندي آ عظمت واري رات، فضيلت واري رات ۽ عظمت ۽ فضيلت ان رات جي ان وجه سان آهي ته ان رات ۾ جبريل امين جو نزول ٿيندو آ، ان رات ۾ ملائڪن جو نزول ٿيندو آ. قرآن مجيد جو الله رب العالمين نزول جو آغاز هن مهيني ۾ ڪيو، ان رات ۾ ڪيو ۽ عبادت جو اجر جيڪو آ الله تبارڪ و تعالي عظيم ڪري وڌائي ڪري ڏيندو آ، ان جي لاء هن رات کي ليلة القدر چيو ويندو آ. ٻي وجه جيڪا اهل علم بيان ڪئي آ اها هي آهي ته ليلة القدر ۾ الله رب العالمين جيڪي لوح محفوظ ۾ تقديرون لکيل هونديون آهن بني آدم جون ان تقديرن جون لسٽون يعني ان سال جيڪي ڪم ٿيڻا هوندا آهن جنهن کي فوت ٿيڻو آهي جنهن کي زندگي ملڻي آهي جنهن کي رزق ملڻو آهي جنهن کي عزت ذلت ملڻي آهي اهي تفصيلات الله رب العالمين فرشتن جي حوالي ڪندو آهي ته هن سال اهي ڪم ٿيندا ته اهي تقدير مان به قدر يعني تقدير کان ماخوذ آهي ته ان رات ۾ الله تعالي فرمايو سوره دخان ۾ ڪه فيها يفرق ڪل امر حڪيم ڪه هن رات ۾ هر حڪمت وارو فيصلو ٿيندو آهي يعني فيصلا ته پهرين ٿي چڪا هوندا آهن پر الله تعالي انهن فيصلن جي تفصيل جيڪا آهي ان سال جا جيڪي فيصلا آهن اهي فرشتن جي حوالي فرمائيندا آهن. ان رات جي جيڪا فضيلت آهي اها رب العالمين سڀ کان بنيادي شيء جيڪا ٻڌائي ته انزلناه في ليلة القدر ڪه قرآن مجيد جو نزول ٿيو آهي جيڪا قرآن اسان جي لاء رحمت آهي ۽ جنهن امتن جي جيڪو آهي انهن کي حالتن کي تبديل ڪيو آهي. ٻي ان جي جيڪا فضيلت آهي وڏي برڪت واري رات آهي يعني عبادت جو اجر انتهائي وڌي ويندو آهي جيئن ته شروع ۾ اسان ذڪر ڪيو ته 83 سال کان زياده عبادت جو اجر آ ۽ رب العالمين هر نيڪي کي 10 گنا وڌائي جيڪو آ زياده ڪري ڏيندو آ ته 83 سال جي عبادت جو اجر پوء ان کي 10 گنا جي وڌائجي ته اهو بيشمار اجر ٿي ويندو آ ان حساب سان اها بابرڪت رات آهي. ۽ ٽين ان جي فضيلت هي آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ڪه من قام ليلة القدر ايمانا و احتسابا ڪه جيڪو به شخص ليلة القدر جو قيام ڪري ٿو، رات جو جاڳي ٿو، قرآن جي تلاوت ڪري ٿو، تهجد ادا ڪري ٿو، ذڪر اذڪار ڪري ٿو، تسبيحات ڪري ٿو ته رب آپ پاڻ صلي الله عليه وسلم فرمايو ڪه غفر له ما تقدم من ذنبه ته ان جا پويان جيڪي به گناهه آهن سڀ معاف ٿي ويندا. چوٿين فضيلت اها ته اها امن، راحت، سڪون واري رات آهي. سلام هي حتي مطلع الفجر رب العالمين فرمايو ته جيستائين فجر طلوع ٿيندي اوستائين هن ۾ سلامتي ئي سلامتي آهي. اها رات ڪهڙي آهي؟ ان جي باري ۾ جيڪا حديث اسان جي رهنمائي ڪري ٿي اهو رسول الله صلي الله عليه وسلم فرمايو، فالتمسوها في العشر الاواخر من رمضان في ڪل وتر يعني ڪه هر طاق رات ۾ ان کي تلاش ڪيو ته اهو پنج ست راتون ٿين ٿيون انهن ۾ انسان قيام ڪري نماز پڙهي الله جو ذڪر ڪري تاڪه اسان کي اها فضيلت حاصل ٿئي. ان رات جي جيڪا خصوصي طور تي دعا نبي ڪريم صلي الله عليه وسلم سيکاري آ اها پاڻ صلي الله عليه وسلم اهو سيکاريو سيده عائشه پڇيو نبي ڪريم صلي الله عليه وسلم کان ته جي مون کي ليلة القدر ملي وڃي ته آئون ڪهڙي دعا گهران ته پاڻ صلي الله عليه وسلم فرمايو ڪه هي دعا گهرو اللهم انک عفو تحب العفو فاعف عني ڪه اي الله تون معاف ڪرڻ وارو آهين ۽ معافي کي پسند ڪرين ٿو تون مون کي معاف ڪر منهنجا گناهه بخش. ان رات جون ڪجهه علامتون آهن جيڪي احاديث ۾ ذڪر آهن ته جڏهن رات جڏهن ختم ٿيندي آهي ته اڳيون سج جيڪو نڪرندو آهي ته پاڻ صلي الله عليه وسلم فرمايو ڪه ان سج جون ڪرڻون نه هونديون آهن ۽ پليٽ جي شڪل وارو وانگي هوندو آهي. ۽ ٻي روايت ۾ پاڻ صلي الله عليه وسلم فرمايو ته اها معتدل رات آهي، آساني ۽ راحت واري رات آهي، اها نه زياده سرد هوندي آهي ۽ نه زياده گرم هوندي آهي ۽ جڏهن ان جو سج جيڪو طلوع ٿيندو آهي ان جي روشني جيڪا آهي اها ڊم ۽ مڌم هوندي آهي. ته اهي جيڪي علامتون آهن ان رات جون اهي ٻڌايون ويون آهن. ان کان علاوه جيڪي به علامتون عموماً ذڪر ڪيون وينديون آهن اهي شريعت کان يا سنت نبي صلي الله عليه وسلم کان ثابت نه آهن. ۽ ان رات کي لڪائڻ جي حڪمت ڇا آهي ته انسان زياده کان زياده محنت ڪري ۽ عبادت ۾ زياده کان زياده دلچسپي سان جيڪو آهي اهو انسان شريڪ ٿئي ۽ گناهن کان بچڻ جي جيڪا ڪوشش ڪري تاڪه رمضان ۾ اهو نه ٿئي ته جيئن ثواب وڌي ڪري ملندو آهي ان طرح جڏهن رمضان ۾ انسان گناهه ڪندو ته ظاهري ڳالهه آهي ڪه ان گناهه جو به جيڪو آهي ڏوهه زياده ٿيندو ته انسان انهن راتين ۾ گناهه کان بچي ان جي لاء الله رب العالمين اهي 10 راتين ۾ ان رات کي رکيو آهي. الله تعالي کان دعا آهي ڪه الله تعالي ان رات کان اسان کي فائدو حاصل ڪرڻ جي توفيق ڏئي انه ولي التوفيق. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.